بلوچ جیڑہ ءُ بلوچستان ءِ سیاسی چست ءُ ایر، بلوچستان ءِ آوار جتگیں گار ءُ بیگواہیں بلوچ مردم، شدلاپ ءُ بے آپیں بلوچستان، آجوئی ءِ جدوجہد ءُ پارلیمانی جدوجہد، وانگ ءُ زانگ، لبزانکی چن ءُ لانچ، ساز ءُ زیمل، لیب ءُ گوازی، گوں بلوچستان ءِ ایندگہ درستیں چاگردی ءُ قومی سرحالانی سرا تران کناں گوں بلوچ کواسیں زانتکاراں۔ گدان ٹی وی ءَ۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ ءُ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ مرچی مئے سرحال ایں گوادر اور حق دو تحریک۔ چوناہا ما چاراں کہ گوادر ءِ تہا دیریں، ما مدام وتی پیسریگیں مراگشانی تہا گوشتہ کہ بلوچ ہما زمانگ ءَ، 80 ءِ زمانگ ءَ چہ ما جیونی ءِ مثال داتگ ات کہ بانک یاسمین ءِ زمانگ ءَ کہ آ ہوں ہمے آپ ءِ لوٹگ ءِ سرا شہید کنگ بوتگ ءَ۔ اور شما ہما روچاں چہ بگر تک روچ مروچی ءَ کہ بلوچ پدا پارلیمنٹ ءَ شو، اسمبلی ءَ شو، اسمبلی ءَ روگ ءَ چہ بعد روچ مروچی تک کہ ڈیجیٹل زمانگ ءَ ایں، مروچی کہ دنیا دگہ دابے ءِ نیمگ ءَ، دگہ رنگے ءِ نیمگ ءَ، دگہ جاگہے شتہ سر بوتہ، انگتاں گوادر ہما جاگہ ءَ اوشتاتہ، انگتاں گوادر آپ ءِ ہاترا تنیگیں، انگتاں گوادر زندگی ءِ ہاترا مطلب منت ءُ ویلہ کنگ ءَ ایں۔ سیاسی پارٹی، قوم پرست پارٹی یا کہ بلوچستان ءِ ادیب، دانشور، ایش 70 سال ءَ ایشانی رول چی بوتہ؟ یک جہد پادات بلوچستان ءِ تہا 70 ءَ چہ بگر تاکہ 60 ءِ دہک ءَ تو گوشت کرت کنے کہ بندات بو کہ پدا ایشی ہمیش اے جہد ءِ مقصد ہمیش ءَ کہ بلوچ ءَ را چہ طبقاتی جدوجہد ءَ دور بکن ءُ یک قومی شکلے ءَ دیما بیار، بلے ہمے شکل پدا دیما آہت تاکہ روچی مروچی ءَ یک نیمگے ءَ لہتے مردماں آزادی ءِ نیمگ ءَ وتی رخ ءَ را دات ءُ لہتے مردم پاکستان ءِ فیڈریشن ءِ منگ اور پاکستان ءِ تہا آزادی ءِ لوٹگ ءَ ایں۔ بلے مرچی پاکستان ءِ فیڈریشن ءِ منوک کہ ہما کہ پارلیمنٹ ءِ تہا نشتگاں، ہما کہ پاکستان ءِ اسمبلی ءِ تہا آیاں، آ ہوں بیزاریگاں، آ ہوں واویلا کنگ ءَ آیاں، آ ہوں مرچی وتی پروٹسٹ ءُ زہرشانیانی تہا آیاں۔ مرچی کہ مئے مہمان ایں واجہ حسین واڈیلا صاحب کہ آ وت بلوچستان ءِ یک سیاسی شخصیتے، بلوچستان ءِ قوم پرستی کہ من نام ءَ گراں کہ آئی بندات ءَ ہوں ہور کنوک، ما بندات فاؤنڈر ممبرانی تہا ہوں گون بوتگ ہمے جنزانی، بلے روچے مروچی ءَ تک آ وتی جدوجہد ءَ جاری ایں، ہورے نہ ہورے ءَ گوں بلوچ ءَ گون ایں، گوں جاگہے نہ جاگہے ہمگرنچ ایں۔ بلے انی کہ آہتہ حق دو تحریک ءَ، نی حق دو تحریک یک گروہے، پارٹی یے، آرگنائزیشن یے، میکانزم چی ایں اور واجہ ءِ جند ءِ تجربہ چی آں اور بلوچستان ءِ تہا گوں بلوچ ءَ اے لاوارثی پرچہ بئیگ ءَ ایں۔ گڑا اے دراہیں سرحالاں مرچی ما یک دراجیں دیوانے کناں گوں واجہ، واجہ ءِ لک لک منت ءَ گراں کہ آئی وہد کشت مارا مئے دیوان ءَ اتاں۔ السلام علیکم واجہ، تئی منت وار پیسر کہ تو آہتے گدان تر وش اتکاں۔ وعلیکم السلام واجہ، وژنام بات ئے۔ او گدان ءِ شمئے من منت واراں، منی وڑیں یک شوانگیں بلوچی ءَ موہ داتا کہ وتی گپاں بجن۔ جی واجہ سلامتی شمئے مزنی ءَ۔ چوناہا ما گوں تو بازیں ڈسکشن کہ بلوچستان ءِ تہا سیاسی موومنٹ آنی کنگ لوٹاں۔ کم باز بلے انی کہ مئے سرحال گوادر اور پدا بلوچستان ءِ حق دو تحریک ایں۔ چونکہ تو انی حق دو تحریک ءِ چیئرمین ہوں ہستے گوں، نو اور حق دو تحریک ءِ زندگ دارگ ءِ ہاترا ہوں تئی یک مزنیں یک رولے۔ نو تو غوث بخش بیزنجو ءِ آئی ہمراہ بوتگے، آئی فکری منوگرے ءِ، تو نواب خیر بخش مری ءِ فکری سنگت ءِ، تو مطلب ہما کہ نیشنلزم ءِ بنیاد ایر کنوک بوتہ، تو ہماہانی تہا گون بوتگے، گوں 70 ءِ دہک ءَ چہ تو ہما قوم پرستی ءِ گپ کرتہ۔ پدا انی منی چماں بلوچستان وتی بدترین حالتانی تہا ایں۔ بلوچ ہنو وتی زندگی ءِ بدترین، وتی تاریخ ءِ ہما سیاہ ترین دور ءِ تہا گوزگا ایں، ہما کربناکیں حالتانی تہا گوزگا ایں۔ گڑا تو اے زمانگ ءَ وتی ہما کہ 70 ءِ دہک ءِ تئی سنگت اتاں، تئی نیشنلسٹ قوم پرست پارٹی اتاں، تئی ہمراہ اتاں، اے درست تو یلہ داتاں، تو آہتے آخر ءَ ادا انی اے حالتانی تہا، سخترین حالتانی تہا تو گوں حق دو تحریک ءَ وترا ہمگرنچ کرت، تو ادا گوں اے موومنٹ ءَ گون بوتے۔ ایشی راز چی ایں اور ادا تو چے دیست کہ تو درہائیں وتی کوہنیں سنگت و ساتھی یلہ داتا ادا آہتے؟ سلامت بات واجہ، باز جوانیں جستے تو کو۔ و ما مرچی بھی وتی سرزمین، وتی وطن، وتی مادر لینڈ ءَ گوں بندوکاں۔ و ایشیگیں تو مردمانی گپ جت، میر غوث بخش بیزنجو، خیر بخش، آ دگہ مخلوق ءَ۔ یک زمانگے بیتا تیوگیں پاکستان ءَ بلوچستان ءِ سیاستدان، بلوچ رہنما مثالے بیتگ۔ نیپ ءِ زمانگ ءَ صحب ءَ کہ اخبار ءَ یک خبرے لگتا کہ فلان بلوچ سیاستدان ءِ بیانے گون نی سرخیاں، گڑا اخبار تیوگیں پاکستان ءَ بہر نہ بیتا۔ پمے ہاترا کہ راستی و حق ءِ گوشوک بیتگاں و وتی اصولانی سرا، اصولانی پابند بیتگاں۔ بلے 80 ءَ چہ پد، 88 ءَ چہ پد مئے قوم پرست کہ اسمبلیاں شتاں، ما باز وہدا گپے کناں کہ فینسی نیشنلسٹ منی سرا زار گراں، بد براں۔ آئی ءَ چہ رند، پرچا کہ پارلیمنٹ انچیں چیزے و پارلیمنٹ ءِ رسوائی بھی ہمے واسطے، ما پارلیمنٹ ءَ اگاں برویں وتی پزور کنگا کو راج ءِ گپا مجنیں، آئی رزلٹ ہمے در کئے۔ و مرچی باندا بلوچستان ءِ توکا اے درستیں پارٹیاں وتی نظریہ یل داتگا۔ اگاں نظریہ بیتے ما گوشتگا، گڑا ما اگاں یلہ داتگ اتاں، اینگو ہوار مہ بیتیناں، گوشتگ مرچی بلوچ ءَ ما حق دو تحریک ءَ تو گوشگئے، تحریک ءِ نام ما ہمے خاطرا گون ایں کہ مرچی بلوچ، بلوچ ءِ ناما جنگ بئیگیں، فرقہ ءِ نیما جنگ نہ بیگیں، قبیلہ ءِ ناما جنگ نہ بیگیں، پارٹی ءِ ناما جنگ نہ بیگیں۔ اور اے گپ ما وتی قوم پرستانی دیما، ہما کہ جمہوری سیاست ءَ ادا کنگا ایں، گوشاں ما جمہوری پالیٹکس کنگیں، باز وہدا ما ایر کتا کہ صاحب شمئے کانسٹیٹیوشن یک، شمئے آئین یک، شمئے گپ یک، شمئے نعرہ یک، شما جدائے پرچا، وتی طاقت ءَ پرچا یک جاگہ نہ کنے؟ اے سبب آں لہتے۔ جی ہو، یک کمو گپا ما ترا کمو لہتیں پیسر ترے، یعنی کمو دورتر بریں لہتیں جست ما پدا کائیں گڑا گوادر ءِ لوکل ایشوانی تہا کہ انی چی بیگ ءَ اور شمئے جدوجہد اور حالات چون اَنت۔ بلے یک گپے ایش اِنت کہ اے راستے کہ بلوچستان ءِ تہا آزادی ءِ یک جدوجہد جاری اِنت۔ من چوش کہ من گوشت کہ لہتیں مردم کہ اوشک ما چہ پاکستان ءَ جدا یک وتی آزادی کناں، یک سیاسی مردم بازیں کہ اوشک کہ ما اسمبلی تہا، فیڈریشن ءِ تہا ننداں اور کار کناں، پاکستان فیڈریشن ءَ مناں۔ نو یک نیمگے وہ آزادی ءِ جدوجہد جاری ایں، اے راستے، اے بوگا ایں۔ اور دومی نیمگا پدا ما گندگا ایں کہ ہمے گار و بیگواہیں مردمانی گپاں جنے، شمئے ڈیمانڈ کہ شمئے کہ ہستاں، ایشانی تہا گار و بیگواہیں مردمانی گپاں جنے۔ تئی جندارا شما ہر وہدا، مطلب، تو کریمہ ءِ ہوں گپا جنے، تو مولانا ہدایت الرحمن صاحب ءِ ہوں گپا جنے، تو ماہل ءِ ہوں گپا جنے۔ بلے نو ہمے گپ ءَ کمو گیشینگ لوٹاں کہ اے شما بانک کریمہ ءَ و ہدایت الرحمن ءَ تاں کدیں یکیں فریم ءَ جاگہ دات کرت کنے کہ یکے پاکستان ءِ اینٹی ایں، یکے اینٹی پاکستان ایں، یکے پرو پاکستان ایں؟ چہ ہر کس وتی زور ءَ، وتی طاقت ءَ، ما گوشاں پہ سرزمین ءَ، پہ وطن ءَ، اگاں جدوجہد کنگ ءَ پہ کسے یک گلاسے آپے داں، کدے آپے داں، آئی ءَ بھی ما قربانی یے زاناں پہ وتی ہدف ءِ واسطہ، پہ وتی راج ءِ عاقبت ءِ واسطہ۔ حق دو تحریک ءِ بابت ءَ دگہ یک جستے کناں، واجہ ہدایت الرحمن صاحب ءَ را ما یک انٹرویو کرتگ پیسرا، تو آئی من ءَ گوشتگ کہ ما آئی ءَ را جست کرتگ کہ اسمبلی اگاں فرض کن شمارا راہ بدیاں، تئی اگاں پروگرام بہ بیت تو روئے چون کنے، پارٹی اگاں جماعت اسلامی ترا راہ بداں؟ گوشی ہو، آئی ہمے گوشتگ کہ موقع دئیگ بی من رہاں۔ نو ترا ما ایز اے سینئر سیاستدان کہ سینئر تجزیہ نگار مئے کماش ئے، ترا ما اے جست کناں کہ تو بازیں تجربہ دیستگاں، ہمیش کہ من مثال دا کہ بلوچ پیسرا پارلیمنٹ ءَ نیا، آئی طاقت چی ءَ، اور بلوچ کہ پارلیمنٹ ءَ شو، آئی طاقت چی ءَ، 80 دہک آئی طاقت چون بو، اور انی اگاں حق دو تحریک اسمبلی ءَ بروتیں، آیا آ وتی ہمے حیثیت ءُ بستار ءَ برجاہ داشت کرت کن فیوچر ءَ کہ انی استیں؟ اینی وجہ حق دو تحریک ءِ سریں۔ حق دو تحریک اگاں ما ہمیشانی ڈولا کاں، مئے پیشگینانی حق دو تحریک ءِ بھی حیثیت ہمے بی۔ برا یک مثالے من دیاں، علی وزیر کہ پشتونانی رہنمائے، آ بھی اسمبلی ءَ بیتا، بلے آئی ءَ یک مردمے بیتا، آئی ءَ پشتون ءِ توار، پشتون ءَ گوں بؤکیں ناانصافی دنیا ءِ دیما ظاہر کتگاں۔ آ دگہ گپے کہ ما اودا رویں پاند بیں یا اشکیل بیں، آ رندگی گپے۔ جی، تئی اسپیچانی تہ، تقریرانی تہ ہر وھدا ما اشکناں یک گپے تو بار بار ریپیٹ کنے، شما نہ تہنا حق دو تحریک والا، بلکہ گیشتر بلوچستان ءِ کہ گپا کناں، گڑا ایشرا ریپیٹ کناں مافیا۔ یکے گوشی لینڈ مافیا، یکے گوشی ڈرگ مافیا، یکے گوشی فلان مافیا، بلاہ بتر۔ اول وشے کہ مافیا چی اے اور مافیا کئے ایں؟ شما کئے را گوشگا ایں مافیا؟ مافیاز واجہ ظاہر ایں۔ مافیاز ما کیا گوشگیں؟ مثلاً مافیاز ادا ٹرالر مافیا ایں۔ ما درستاں چہ پیشتر ما وتی جندا گوشیں، وتارا بلیم کنیں، آستینگ ءَ ماراں۔ پرچہ بلوچ گوشی لوگیا ہما وہدی تک دزی نبی، میتگیا کہ دزی بی، مئے شمئے بلوچانی گپ ایں۔ گوشی تا میتگ ءِ مردمے گون نبی، آ میتگا بے دزی نبی۔ اے مافیازانی سروکیا مئے وتی مردم کناں، پشتا کستیں ریاستی ادارہ ایں۔ آ چہ بتہ مافیا بہ بی، بتہ خوری ٹرالر بہ باں۔ مرچی مولانا چیا بند ایں؟ مولانا ءَ کجام زاناں بلاہیں گپ جتا؟ مولانا ءَ کجا گوشتا زاناں ما ریاست ءَ پروشاں؟ مولانا ءَ گوشتا ٹرالرنگ مہ بی۔ ٹرالرنگ ءِ سوبا مولا اے کریک ڈاؤن کہ حق دو تحریک ءِ سرا بیتا، آئی ءِ تہا مئے شریں شریں، انچو تو پیسرا گو قوم پرست، تو شریں شریں قوم پرست بھی خاموش ایں۔ ڈرگ مافیا، بلوچستان ءِ توکا مرچی 10 ملین، 1 ملین یا چہ گیش نوجوان منشیات ءِ شکار ایں۔ ما گوشیں منشیات ءِ خاتمہ۔ اے منشیات کسے ہمے چیک پوسٹاں نہ گوزاں کہ اودا مخلوق ءِ تذلیل بی، تو مافیازانی پشت وت ظاہر ایں۔ جی، ما ایشی کم، اے منشیات ءِ اور ایشانی گرودار ءِ کہ نہ بوگا یا لوکل ایشوانی سر ءَ ما کمو تر رند انگا جست کناں، بلے یک جستے منی ذہن ءَ آہت ہمے گپ ءَ تو جت کہ اے شمئے ڈیمانڈ آں، ہمے ڈیمانڈانی سر ءَ کہ فرض کن کہ زر آزاد بہ بیتیں یا کہ فوجی چیک پوسٹ ہلاس کنگ بہ بنت۔ مثالے من ترا دیاں کہ شما حق دو تحریک ءِ تہا کہ من تو پیسر گوشت کہ تئی یک مزنیں یک بیک گراؤنڈ سیاسی کیریئرے ہستیں کہ بلوچان بازیں امید ہوں ترا چہ ہستاں کہ تو ہمے ہاتر ءَ فالو کنگ ءَ ترا۔ نی، حق دو تحریک ءِ ہرچی کس کہ ڈیمانڈ، مثالے، ہرچی کس کہ ڈیمانڈ شما ایر کرتگاں، اے درہا نہ مہ منی۔ مطلب، اے ہرچی کس منت انت، اے درہیں ڈیمانڈانا۔ پدا، ڈیمانڈانی منگ ءَ چہ بعد ہمے گوادر ءِ آبادی چکس ایں، زیادہ زیادہ 4 لکھ ایں، یا تو 5 لکھ بجاں، انگت مزنی کن گیش کن، 5 لکھ مردم ءَ را شپ ہوں بداں، ہر یکے ءَ را، مطلب، یک شپ بداں، برے دریا ءَ کار بکنی۔ بلے دومی نیمگ ءَ کہ تو چارے، کمو لانگ ٹرم ءَ کہ بلاہ بلاہیں میگا پروجیکٹ ءِ نام ءَ نو آبادکاری یہ وڑیں پلاننگ بوگ ءَ آیاں۔ نوں 4 لکھ آبادی ءِ تہا 4 ملین درآمدیں مردم کہ بیاری، گڑا اے ڈولیں بلاہیں چیلنجانی دیما حق دو تحریک ءِ پلاننگ چی آں؟ چہ ما حق دو تحریک گپ ایں، گوادر بید بلوچستان ءَ ہچ نہ ایں۔ مستریں چیز بلوچستان ایں۔ ما صرف گوادر ءِ گپ ءَ جنگ ءَ نہ ایں۔ ما گوشگیں ریکوڈک ءِ کہ سودا بازی بیتا، پرچا بیتا مڈ نائٹ سودا بازی۔ ما بلوچستان ءِ تیوگیں وسائلانی گپ ءَ جنگیں۔ ما بلوچ ءِ عزت ءِ گپ ءَ جنگیں حق دو تحریک۔ ما گوشگیں بلوچستان ءِ تہا مارا بلوچ ءَ پنڈگ نہ لوٹی۔ ما اے گوشگیں مئے مسئلہ کسے معاشی نہ ایں، مئے مسئلہ سیاسی ایں۔ بلوچستان ءَ بلوچ ءِ بچ ءَ اختیار دئیگ بہ بی کہ سن آف سوئل ءَ کہ آ سرزمین ءِ سرا ڈیولپمنٹ چو کاں، ترقی چو داں، آ اختیار بلوچ ءَ برسی۔ جی، حق دو تحریک انی انچوش کہ شروع ءَ ما گوشت کہ یک گروہی شکلے ءَ پاد آتر جوڑ بو۔ یعنی یک ریئیکشنری بنیادے ءِ سرا، بلے ہمے رنگ ءَ کہ آہتا ایشی ردوم زو یک پارٹی جوڑ بو، نوں شمئے مول و مراد آیا چی؟ کدی پیسر کہ واجہ ہدایت الرحمان صاحب ءَ منی خیال ءَ کوئٹہ ءَ تک اوں وتی مردم داشتاں جوڑ کرتاں، بلے شمئے کار مکران ءَ تک، شمئے ہمے پلان چی ایں؟ شمئے میکانزم یا شما مکران ءَ تک شما کار کنے یا کہ ایشرا تیوگیں بلوچستان ءِ تہ برے یا ایز اے پارٹی ایشرا دیما کارش ایر کنے یا ہنچو جسٹ یک موومنٹ اے؟ واجہ مئے ارادہ ما ایشی ءَ رجسٹر کنگ ءَ ہم روگیں اور دومی ایشی، ایشی ءَ مکران نہ بلکیں تیوگیں بلوچستان ءَ ببریں۔ تیوگیں بلوچستان، تیوگیں بلوچستان و ہر جاگہ ءَ بلوچ نشتہ آپ گوں ما اتکا۔ بلے نوں پدا ہمے مردمانی گوشگ کہ تئی آیگ ءَ چہ بعد مردمانی گوشگ اش کہ ایش جماعت اسلامی ءِ پلاننگ بوتگ کہ واجہ حسین واڈیلہ را آرتا چیئرمین کرتا تاکہ مردم ہمے نیمگا چہ بیایاں اور جماعت اسلامی ایشاں کار بہ بندی وتی منشورانی مطابق سر۔ اے بابت کمو چو۔ اصلا بس مردم ءِ سرا ہر چیزے کہ گوزی وتی سرا، اے تصور ءَ لازم اے یوٹوپین خیالاں زیری۔ پرچا کہ ما کسی ناما نہ گراں، بلے ہمے مردماں وترا قوم دوست کتگا، مرچی کسے کیا پاند کتگا؟ منی سوال اے جواب تو وت داتگا کہ خلا کیا پیدا کتا؟ ہمے قوم دوستاں اے خیال پیدا مہ کتیں، پر کنگ نہ بیتگا۔ و جماعت اسلامی ءَ ما شروع روچ ءَ ہم گوشتا، اے تحریک بلوچ مخلوق ءِ تحریک ایں اور اے تحریک کسی دست ءَ ہائی جیک بیت نہ کن۔ و مرچی ہم کسے اگاں مارا ہمدردی کسے بھی گوں مارا کن، آ اڑکئی کچکا وارتا کستیں، یکے مظلومیں، جدوجہدیں، دو سپورٹ اگاں یکے کنتی، ایشی ما کسی سپورٹ ءَ نہ رواں، ما انچو طاقتور بھی نہیں۔ جی۔ و جماعت اسلامی ءَ ما ترا گپے گیشینگ لوٹاں گوشاں۔ مولانا عبدالحق بیتا، مولانا عبدالحق ہما بلوچ بیتا، جماعت اسلامی ءَ بیتا، بلے فینسی نیشنلسٹ آں چہ مستریں قوم پرستے بیتا۔ آئی ما مثال داتا وتی گوستگیں مراگش ءِ تہ ءَ داتا رحمان صاحب۔ اور بلوچ ءِ مرچی پوزیشن ایشیں کہ تو آئی ءَ پرچہ ما گوشگایاں، اے درستیں بلوچ ءِ مرچی جنجال ایشیں، نہ فرقہ ءِ سرا بمڑی، نہ دانشوری ءَ بلی، مرچی بلوچ ہر نظریہ ءَ جنگ بیگیں بلوچ ءِ نام ءَ۔ اگاں یکے کوہ جنگ ءَ جنگ بیگیں، چی دہشت گردی نام ءَ دینتی جننتی، اگاں یکے the democratic politics کنگیں، وتی حق ءِ گپ ءَ جاں آ جنگ بی۔ ہر کس جنگ بیگیں، بلوچ ءِ نام ءَ جنگ بیگیں۔ بلوچ ءَ اے وہد ءَ درستاں چہ مستریں ضرورت اش انت، آ یک جاگہ بہ بیت۔ جوانیں گپے، ہو۔ چو واڈیلہ صاحب، کمو کایاں گوادر تہ و توکی مسئلہ آنی سرا۔ یکے، یک مستریں مسئلہ یکے کہ سجہیں مکران تہ بوتا کہ آ بارڈر ایں۔ بارڈر بازیں مردمانی چونا اش کہ بارڈر ءَ لاپ داتا بلوچ ءَ را ہر وہداں، اور چونا زر بوتا، انچوش کہ زر ءِ راہ پہ عام مزدور ءَ، عام مردماں بند کنگ بو، ہمے وڑ بارڈر ہوں بند کنگ بو۔ تو شک عمل رسک ءِ سرا لگت ایر کنگ ءَ یک جان بوجھ کر۔ سجہیں مکران ءِ تہ اے چیز بوئے گئے۔ نون بلے انی کہ لہتے مردمانی، مئے سیاسی دانشورانی کہ ہما کہ گپ جتا، ہما مراگش انت، مئے پروگرام کرتا، آ گوشگ آیاں کہ ہمے ٹوکن مسئلہ یا کہ پنجگور ءَ، گوادر ءَ، تربت ءَ، ادا اودا بازیں مردمانی گوشگ انت کہ ہمے زر کہ ادا نوں خرچ بئیگ ءَ ٹوکنانی سرا یا بتانی سرا گوادر ءِ تہا یا کہ مکران ءِ تہا، ایشرا لیگلائز بکناں یا کہ ایشرا فارملائز بکناں۔ نوں آیا ایشرا فارملائز کنگ ءِ گنجائش ہست؟ اگاں اے فارملائز بہ بی، گڑا اے بلوچ ءِ دست ءَ بی۔ دومی پدا یک جستے ایش انت کہ گوادر ءِ سی پیک وت فارملائز انت۔ اودا من خیال ءَ دان و اے وڑیں چیزانی سسٹم بئیگ ءَ انت، تجارت۔ چنچو بلوچ ءَ را اودا کمپنی ہستاں، چنچو بلوچ ءَ را اودا دسترس ہست کہ ہما فارمل بزنس ءِ تہا کار کنگ ءَ انت گوں؟ واجہ، ایشی ما دو شکل ءَ زیریں۔ پورٹ ءِ و سی پیک ءِ آ گپ ءَ ما جدا زیریں۔ جی۔ بلے اے ملک ءِ عمر ءَ چہ ما ہر وہد ءَ وتی تقریراں گوشاں، ایشی ءِ عمر ءَ چہ منی پت ءِ عمر مستر۔ 75 سال ایشی ءِ عمر ایں، بلوچ 9000 سال ایں، بلوچ ءِ سرزمین ایں۔ و اے تجارت کہ مرچی چہ اے ملک ءِ جوڑ بئیگ ءَ پیسر اے سرحدی تجارت بیتا، و اے زر مئے بیتا۔ یعنی اے مرچیگیں نہ ایں، اے مئے زند ءِ ذریعہ بیتا۔ مرچی کہ ٹالر آئیگ ءَ آں، آ زرا سنٹ کنگ لوٹاں، ما آئی خلاف آواز چست کنگیں۔ ما گوشگیں یکے مئے واسطہ درستیں در بند کتگاں اے ملک ءَ۔ مئے درستیں حقوق سلب کنگ بیتگاں۔ مارا کسیں کالونی ءِ حیثیت ءَ ٹریٹ کنگ بئیگیں۔ اور دومی مئے داتگیں، ہدائے نیما داتگیں روزگارے، آئی ءَ پرچا بند بکناں؟ و بارڈریں، بارڈر بھی ملک ءَ چہ پیسر پیشہ کہ بارڈر ءِ کار بیتا۔ مطلب، آ دیم ءِ فیوچر ءِ ما سوچگ ءَ چہ ایشی مطلب اے نہ کہ ما انی وتی مخلوق ءَ شدا بہ کشاں، آئی ءَ بے عزت بہ کناں۔ آ برو کسے منشیات ءِ نیما، برو گندگ پر بلوچستان ءَ، بلوچستان ءِ بچاں اے گوشگ بی۔ مطلب، اے روزگار کہ بند کنگ، ما سرپد باں، بلائیں تا، ہاں، آ تو گو قانونی، یک گپ پیشیں پیسرا کہ ایشاں مئے معاہدہ منتا شتگ اتاں، گڑا چیف سیکرٹری بلوچستان ءَ اتکگا۔ گوں ما میٹنگے کتگی۔ گوشتی ادا کہ بتائیں گراں وتی جیبا کناں، شما چے گوشے؟ اے اگاں گاڑی ءَ لکھ و 1.5 لکھ 70,000 گرگایاں، اگاں 5,000، 10,000 ایر بہ بی کہ ما اشاں پدا ہمے ڈسٹرکٹانی سرا خرچ کنیں۔ ما گو اگاں کستیں ایجوکیشن ءِ و صحت ءِ واسطہ چیزے خرچ بی، ما خزانہ ءَ جمع بی، ڈسٹرکٹ ءَ گوں قانون سازی اسمبلی کت کن۔ اسمبلی قانون ءَ خیر صوبائی ءَ بلوچستان ءَ چونائی منگ نہ بی، چو فشریز ءَ منگ نہ بیگیں، بلے یک عذرے مارا بی، شما کانیتی ما دیما اے گپا کت کنیں دنیا ءِ دیما کہ اے قانون سازی بیتا، اے ڈسٹرکٹ ءَ کہ اے کار بیگیں، اے باندا تعلیم ءِ و صحت ءِ واسطہ خرچ بی، بجائے کہ آیانی جیبا برو۔ ہر چیک پوسٹ ءَ بگرنتی، بلے ایشی سرا واجہ عمل نہ بیت۔ عمل اے واسطہ نہ بیت کہ درستیں دز وت ہمیش اتاں کہ مارا گوں ٹیبل ءَ گپ ءَ اتاں۔ جی، شما دگہ یک جستے شی کہ ہما دوران کہ حق دو تحریک بندات بوتا اور روچ مروچی تک گوادر ءِ تہا چی بدلی آتا؟ گوادر ءِ تہا سر، حق دو تحریک ءَ چی بدلی آرتا؟ حق دو تحریک ءَ بدلی چی آرتا؟ نہ صرف گوادر ءَ، مستریں مئے گوشاں، بلوچستان ءَ مستانی بلائیں گپے بی۔ یک جمودے، یک خوفے کہ بیتا، من سرپد باں آئی ءِ پروش مستریں کامیابی ایں۔ مخلوق ءِ درآیگ، ظلم ءِ خلاف، جبر ءِ خلاف، اے غلامانہ سوچے کہ ایشی خلاف مزاحمت کنگ، درآیگ و مستریں گپ ہمیش ایں۔ مستریں ہبر ہمیش ایں کہ سالانی سال روڈاں کسیں کس در نیتکا، بچ برگ بیتگاں، مخلوق ءِ تذلیل بیتا، لوگ ادا گوادر کسیں میگا سٹی نہ بلکہ میگا جیلے بیتا بلوچستان۔ کسا جرات نہ بیتا گپ جنگ ءِ۔ ما نہ گوشیں مئے کمال ایں، بلے عوام ءِ کمال ایں، مخلوق کہ یک جاگہ بی، مخلوق کہ در کئے، وتی رائٹساں پہ ما سرپد باں، دنیا ءِ دیما یا ملک ءِ تہا اے چیز ظاہر بیتا کہ بلوچ ءَ گوں چے بیگ ایں۔ ایشی ظاہر کنگ ءَ ما نہ گوشیں ما، مارا چہ گیشتر قربانی ہمایاں داتا، آ بلوچاں داتا، و آیاں ما سلام کناں کہ آ مرچی گتک آیانی بچ بیگواہاں اور ہما مخلوق کسیں بلوچستان ءِ باندات ءَ وتی ہور ریتکا۔ بلے ما سرپد بیتگیں کہ ما اگاں ادا بنندیں، اے پہ ما عیبے کہ ما در میائیں۔ یک کارے کہ ما کت کنیں، مئے طاقتیں، آ ما مخلوق ءَ منظم بکنیں، کم سے کم ظلم ءِ خلاف مزاحمت بکنیں۔ اے جمودی سیاست تہا بیتا، آ پروشگ بیتا۔ انی کہ ہمے ٹرالرنگ ءِ شما گپ جتگ اتاں، ہمے ڈیمانڈ کہ بوتگ اتاں یا کہ فرض کن علاقہانی تہا چیک پوسٹانی گپ بوتگ اتاں کہ میتگانی تہا بار بار جست کنگ، ایشانی تہا چنچو کمی آتا، آیا اثر کپتا شمئے؟ اثر سر کپتا، اثر کپتا۔ او ایشی ءَ ما گوشیں چہ مئے دپ ءَ اش کنگا دگہ کسے مخلوق ہم ایشی ءَ محسوس کنگیں۔ بلے اے مخلوق انگا چیزا یلہ نہ دیں، مطلب ٹالرنگ، اے کریک ڈاؤن ءَ چہ پیسر ٹالرنگ انچو کم بیتا، اے ماہیگیراں وت اتکا گوشتا، ما پیسرا سالی ءَ انچو نیارتا، مرچاں ما 2 ماہ ءِ توکا، 3 ماہ ءِ توکا انچو ماہیگ آرتا۔ او پیشا ادا اے بیتا واجہ گوادر ءَ نگورا۔ پس کئے برتگاں، بلیدہ ءَ پسانی بھی ٹوکن لوٹتا شوانگا چے۔ بلیدہ ہم بیتا، بلیدہ مردم آئی ءَ گواہی دیاں۔ و گوادر ءَ چیزے جاگہ ءَ بیتا کہ آ اودا مولانا شتا باقاعدہ وتی مخلوق ءَ گوں مڑتا کہ پساں صوبہ برے بھی مارا حال دیتاں، شوانگ حال بداں، بیگاہ کہ پساں کاری پدا مارا حال بداں۔ ٹوکن کتا۔ و ماہیگیر بھی ادا ٹوکن بیتگاں کہ زرے ٹائمنگ اش انت۔ پچا آ مرد چیزاں کہ زرے مزاج چی انت، زرا کہ ٹیما ماہیگ گرگ بیت۔ اے ڈولا بیتا، کم سے کم اے چیز ختم بیتگاں۔ اے بھی ٹوکن بلائیں نے کامیابی ما گوادر ءِ تہا عوام مطلب طاقت ءَ کتگاں۔ گوادر ءِ تہا ٹوکن گروک ءَ نوں نیست، چونکہ تربت ءَ فرض کن گرگ بئیگ ءَ، پنجگور ءَ، دگہ جاگہ۔ نہ، آنگو است، آنگو بالکل است۔ جی واجہ، دگہ یک جستے ایش کہ انوں 26 دسمبر ءَ گوادر ءِ ہمے آپریشن ءَ، دھرنا آپریشن ءَ چہ بعد پدا پاکستان ءِ سرکار ءَ یک پابندی جا کہ انتظامیہ ءِ نیمگ ءَ کہ دراہیں سیاسی سرگرمیانی سر ءَ پابندی جنگ بو۔ اے بابت ءَ و اے دگہ پارٹی و گپ کنگ نہ باں، گپ کنگ ءَ نہ آں۔ شما چے سرپد بے کہ اے پابندی تہنا حق دو تحریک ءِ وجہ ءَ یا حق دو تحریک ءِ سر ءَ جنگ بوتا؟ بالکل واجہ، حق دو تحریک ءِ وجہ ءَ جنگ بیتا۔ اے چے لوٹاں نوں کہ چد بعد نوں حق دو تحریک ءَ را مطلب بینڈ کناں پہ زور، پہ لٹ، یا ہر چیز کہ کنگا ایں؟ پروٹسٹ ءَ نیلاں۔ اشانی ارادہ ہمیش ایں، بلوچ ءَ گو بلوچی گپ ءَ، ما شوانگی آں بلوچی گپ جناں کہ اے ہبر دروگے کہ ہرچ مرادے بندہ ءَ لوٹی شاہ و سلطان قادری بخشی۔ چہ جہد ہمیش ایں، بلے انشاءاللہ عوام ءَ ناکام کتگ۔ عید ءِ سیمی روچ ءَ میر حمل کلمتی اور واجہ ہدایت الرحمان صاحب ءِ یک ملاقاتے بوتگ۔ ایشی منی خیال ءَ تو ہوں ہمود موجود بوتگ تے گوں۔ تو ایشی، اے ملاقات ءِ بابت ءَ کمو سرپدی بوتگ کہ اے چے سیاسی ملاقاتے بوتگ یا کہ علاقائی یا کہ روایتی انچوش؟ واجہ ما چونکہ تو جست کتا باید ما جواب بدیاں۔ ما ایشی ءَ را ڈپلومیٹک سرنڈرے سرپد باں۔ بی این پی نیما چے حمل اتکا پہلی ءَ سیاسی گپ دگہ نہ بیتا، بلے 26 دسمبر ءَ چہ پد یا 26 دسمبر ءَ چہ پیشتر اگاں اے ملاقات بیتینا بہتر ءَ۔ 26 دسمبر ءَ چہ پد کہ کریک ڈاؤن گوادر ءَ بیتا، مات گوارانی سرا تشدد بیتا، 900 و 1000 ورنا کستیں ایف I R king بیتا۔ گوادر ءِ بچ کستیں تا کوئٹہ ءَ برگ بیتگاں۔ گوادر ءِ کستیں مات گوارانی سرا لاٹھی چارج بیتا۔ سینیٹ ءِ تہا نیشنل پارٹی ءِ طاہر بیزنجو ءَ گپ جتا، مذمت کتا۔ اچھا، جماعت اسلامی ءَ مذمت کتا، جمعیت علماء اسلام ءَ مذمت کتا، اور دگہ سینیٹرے کاکڑ نامنی آئی ءَ مذمت کتا۔ مارا یک سینیٹرے ہستیں بابر ءَ خاموش بیتا۔ و بی این پی، ما پرچا گوشاں بی این پی راج دوستیں پارٹی وتا گوشی۔ بی این پی سینیٹ ءَ بھی موجود ایں، بی این پی نیشنل اسمبلی ءَ بھی موجود ایں، بی این پی صوبائی اسمبلی ءَ بھی موجود ایں۔ اشانی یک مردم یا اے چیز ءِ مذمت نہ کتا، بلے اے وہدی کہ مولانا ءِ کرا عید ءِ روچ ءَ اتکگاں، مولانا ءَ بھی بلوچی روایتانی مطابق اے ثابت کتا کہ منی جنگ ذاتی جنگے نہ، کسی گوما، ہر بلوچ منی برات ایں، بلوچی روایتانی مظاہرہ کتگی و وتی کسیں روئی ترپش نہ کتا۔ و باقی کسیں معافی دگہ ہچ گپ نہ۔ ہاں، مولانا یک گپے کتا، مولانا دیوان توکا یک گپے جتا، آ ایشیں کہ اگاں شمے لوگانی توکا اے وڑا فورسز بہ پترتینتاں، مات گوہرانی سرا تشدد بکتنی، منی دستا دگہ ہچ نہ بیتگا، ما سرا جنائینتگا، مزاحمت کتگا۔ ما گوشیں کسے ما معافی، من بی این پی سنگتاں یک دزبندی کناں اور شریں روایتے، معافی لوٹگ، سیاست توکا وتی غلطیاں منگ عیبے نئیں۔ باید ایں کہ کریک ڈاؤن بیتا، ایشی ءِ معافی ءَ چہ بلوچ راج ءَ بلوٹاں، چہ گوادر ءِ عوام ءَ بلوٹاں، پرچا آئی ءِ معافی دیوک نہ مولانا ءَ نہ من ءَ۔ یکے شمئے ڈیمانڈانی تہا یکے منشیات ایں، یکے شراب ایں۔ اے دوئیں ہستاں گوں۔ بلے چوناہا ما چاراں کہ سجہیں مکران ءِ تہا کہ ڈرگز ءَ منشیات ءَ کہ انچوش سکا باز نقصان داتا، تو گوشت کرت کنے کہ سجہیں جنریشن تباہ کنان و پیداک ایں۔ بلے شمئے گیشتر پوائنٹ شراب ءِ سرا گیشتر سخت آں، ایدگرانی سرا اور اے منشیات ءِ سرا انچو نیاں، ایشی وجہ چی آں؟ بالکل تو جوانیں گپے جا۔ شراب ڈرگے بھی نہیں، نا؟ ڈرگ ءِ خلاف۔ بلے ما سرپد بواں وجہ اے بھی ادا کہ وائن اسٹور آں، ما یک کسیں غلامیں راجے، مئے 12 سالی، 13 سالی گونڈو کہ شراب دئیگ بہ باں، نا؟ آ وتی فیوچر ءَ چہ غافل کنگ بہ باں۔ اے ہم منی خیال ءَ نیکیں کارے نہیں۔ ہاں، بلے چو پہ اود درآمدیں مردم ہوں نشتگاں یا کہ پہ زور مخلوق ءَ تر وتی سر ءَ کنوئے کنگ چو طالبانیت نبی؟ بلوچ ءِ منی خیال ءَ مزاج ءِ توکا اے چیز نیست ایں۔ بلوچ اگاں وتی دودانی پابند بہ بیت، بلوچ ءِ دود وت کستیں اے چیزاں نہ مناں۔ آئی ءِ مستریں مثال اش ایں، ہما کہ اقلیت بلوچستان ءَ بیتگاں، آیانی ہون بہا بھی کستیں مستریں، ہما نزورتر بیتگاں، آیانی ہون بہا بھی بلوچانی روایت ءَ مستریں، اور آ بلوچ ءِ ہر وہدا میار بیتگاں۔ پارٹیشن ءَ رند، اے ملک ءِ جوڑ بئیگا چہ رند، سندھ ءَ کہ میجارٹی سندھیانی وتی گتان آں، بلے بلوچستان ءَ انگت تک اقلیت محفوظ آں۔ آ دگہ گپ ایش ایں کہ آ اے ریاستی بدماشی بہ باں کہ آیان بہ تاچینی۔ بلوچ مزاج توکا منی خیالا اے چیزے کوشش کنگ آرگ بیگا، بلے انشاءاللہ نہ بیت۔ جی تو جوانیں گپے جتو کہ بلوچ وتی دود بوتگاں، وتی کوڈ آف کنڈکٹس، وتی ایتھکس بوتگاں کہ آئی وتی آیاں چوناہا اگاں ما چاراں کہ تاریخ ءِ تہا اقلیت ہر وہدا ہما جاگہ ءَ شتہ نشتہ کہ اودا ٹرائبل ایریا بوتگاں۔ پرچہ ٹرائبل ایریا انت گیشتر سیف تر بوتگاں، اودا دود گیشتر مضبوط تر بوتگاں۔ بلے انی ما گندگا آیاں کہ بلوچ ءِ تہا بلوچ ہما کوڈ ایتھکس و ہچی پشت نہ کپتہ۔ مطلب بلوچ ءَ تو ما گندگا آیاں کہ پنجگور ءَ انوں سے چار روچ پیسر واقعہ بوتہ کہ لوگ ءِ تہا برو مردمان پکش۔ مطلب تربت ءَ ریاں لوگ ءِ تہا پہ 500 و 1000 ءِ ہاترا زالبولانی دزاں، دراں ہوں یا کہ گوشاں ہوں براں۔ یا کہ مطلب لوگ ءِ تہ ءَ روگ و جنگ، مرد و جنان ءَ جنگ، چاہے آ سرکار ءِ نیمگا ایں، چاہے کئی نیمگا ایں، بلے بلوچ یا بلوچ ءَ دزی کرتہ، بلوچ ءَ جنگ کرتہ، بلے اے لحاظ ءَ تک وتی انچو تو وائلیشن نہ بوتہ۔ گڑا اے وڑیں چیزانا اے کئے پیلائینگا ایں اے کارانا؟ واجہ من ترا اے گپ ءَ کناں، بلوچ ءِ کرا انچو کہ تو گو، بلوچ ءِ کرا دلالی بھی نہ بیتا، ضمیر فروشی بھی نہ بیتا، وتی لج و حیا ءِ بہا کنگ بھی نہ بیتا، وتی سرزمین ءَ گوں دغابازی بھی نہ بیتا۔ آ مردم کہ وتی سرزمین ءِ، وتی وطن ءِ، من سرپد آں وطن مئے درستانی مات ایں، آئی ءِ پرواہ نہ کن، آئی ءِ سودا ءَ جاں، گڑا چوشیں کسیں داشتگیں مردم و چل پون دنیا ءِ راجاں کپتا، بلے آئی ءِ علاج ہمیش ایں، ما متحد بہ بیں، یکجاہ بہ گیں، چوشیں مردمانی خلاف یک گری ءِ ہما بلوچ ءَ گو، چاکر ءِ کوہیں رضائیں کہ گری ماں بگا چڑی۔ اے گری کہ اے کاراں کنگا آں، یقیناً کہ آیاں پشت مئے وتی رضا ایں، مئے رضا اش ایں، ما متحد نہ ایں۔ ما انتظار کنیں، مرچی یکے ءَ گوں بئیگیں، باندا دومی ءَ گوں بیت۔ منا گوں نہ بیتا، منی لوگ ءَ نہ بیتا۔ تانکہ ما متحد مہ بیں، ما اے چیزاں داشت نہ کنیں۔ و مئے دود ربیدگ مارا زندگ دارگی آں کہ مئے بقا بھی ہمایانی تہ ایں۔ بلوچانی تہا ما اے گپ ما واجہ ڈاکٹر عبدالمالک صاحب ءَ را گوشتگ ات اور ما ایدگہ پارٹیانی ہم سروکان مرکزی گوشتگ اتاں، بی این پی ءِ گنا۔ تو ما ہمے گوشتگ کہ شما وتی خاطرا، پارٹی ءِ کونسل سیشن ءِ خاطرا یا کہ پہ عمران خان ءِ کرسی ءِ خاطرا یا کہ پہ پی ڈی ایم و ہرچی کہ یعنی الائنس آنی خاطرا رئی ڈی چوک ءَ رئی جلسہ کنے۔ اور وتی خاطرا گوں اپوز دشمن پارٹی ءَ الیکشن ءَ اتحاد کنے پہ الیکشنانی خاطرا، بلے قومی مفاداتانی خاطرا من نہ گندگا آں کہ کدی نیشنل پارٹی بہ بی یا کہ بی این پی مینگل بہ بی یا کہ بی این پی عوامی بہ بی، اے چوشیں گوادر ءَ روگ یا کہ اے مسئلہ کہ ما شما ادا گپ کنگا ایں، اے کسانیں مسئلہ نہ اور اے نہ کہ پہ گوادر ءِ تہ ءَ پروٹسٹاں آ حل بوت کرت کناں، ہمیشہ پابندی جتگی۔ بلے اگاں ہمے پروٹسٹ یک سیاسی شکلے ءَ اسلام آباد ءِ وڑیں ڈی چوکے ءَ کہ اود ءَ مطلب اسلام آباد ءِ تہا بازیں ادارہ استاں کہ آ سرپد نیاں کہ بلوچستان ءِ تہا چی بوگ ءَ انت کہ بلوچستان ءَ نو گو ایریا ءَ کرتہ۔ آیا شمارا چوشیں پلانے ہست کہ شما چہ بلوچستان ءَ در بیائے اسلام آباد ءَ یا کہ ڈی چوک ءَ گوں بازیں بلوچے ءَ برے چوشیں پروٹسٹے تک دنیا ءَ حال و بدے کہ بزاں بلوچاں احتجاجی و کو گوادر اگاں شو بلے بلوچ احتجاجی و کنگا آیاں۔ اے وڑیں پلان شمارا ہست شہ حق دو تحریک ءِ نیمگا؟ انشاءاللہ واجہ گوادر بھی نہ رو، مئے پلان بالکل ہست ایں۔ پانچو کہ تو گوشت، باید ایں ایشی توکا ما کل یک جاگہ بہ بیں، وتی کسانیں کسانیں گپاں بلاں، وقتے کہ لوگ روگیں، وطن بنیں، ما پدا کسیں بنندیں، یک دگرا گوں کسیں بیڑیں، وتی کسیں وزارت و کرسیانی واسطہ، ایشی واسطہ بالکل تو شے مئے پلاننگ بھی ہستیں، بلے مئے اولی کوشش ایش ایں کہ ما گوادر، گوادر اوں کسانیں گپے نہ، گوادر ءَ پمیشکا پابندی جتا کہ گوادر ءِ بھی مرچی توار مئے سبب ءَ نہ روگیں، آیانی ضرورت ایں، آیانی جند ءِ معاشی ہب جوڑ بیتا۔ اگاں گوادر ءَ بھی کلیں بلوچ بیایاں یک جاگہ بہ باں، صرف ما نہ گوں ما ہور بہ باں، مئے طاقت گیش بی۔ ما سرپد بیں کہ استیں ہر کس کہ بارا با، بلوچ ءَ گو اشتر با، واجہ جی جی بکن۔ اگاں مئے اے قیادت کہ تو ناما گپتگاں، آ اے کارا بکناں، ما آیانی ہمراہ ایں۔ اگاں اسلام آباد ءَ کاری بکناں، بالکل ما درو حق دو تحریک آیانی رندا بی آئی لیڈرشپ ءَ قبول کن۔ قوم ءِ کسیں خیر ءِ واسطہ، قوم ءِ بہتری ءِ واسطہ ما کسیں لیڈرشپ ءَ نہ چاریں۔ مارا بلوچاں جتا بھی ہمے چیزا کہ ما وتی کسیں پاد ءِ پیزا چاریں، پہ وتی کسیں قیادت و لیڈرشپ ءَ کو ما کسیں تیوگیں بلوچ ءِ کسیں جنجال ءَ را بے حال کنیں۔ ہو، اے کہ قومی کم از کم مسئلہ ہاں کہ وترا قومی قوم پرست پارٹی گوشاں، آ دگران گلگ نہیں، تو انو نگندے کہ مسلم لیگ و ایشانی تو فرق چی ہیں؟ فرق و ہمیں وہداں بیت ہیں کہ تو وتی ہمو قومی مسئلہ ہانی سرا کہ تئی ریکارڈ کے فرض کن، تئی زبان ہیں، تئی گوادر ہیں، تئی سی پیک ہیں، ہما کہ میگا پروجیکٹ نام و نہاد ہیں کہ ترا اقلیت ءِ بدل کنگا ہیں، تو ہمیشانی دیما اوشتے اور کار کنے اور تو باید بزانے کہ 20 سال بعد چی بوگا ہیں۔ اگاں تو لیڈر ہے، اگاں تو قومی پارٹی ہے، تو اگر نزانے بزاں تو اہل نئے لیڈرشپ ہے۔ اے وڑیں چیزاں باید ہیں، اے وڑیں چیزاں کم از کم منی ریکویسٹ ہے، ہر وہداں بوتگاں، ما گوشتگاں کہ ہمیں کمیں قومی مسئلہ آنی سرا آرکیالوجی تی تباہ بوگاں شتا۔ مطلب تی گوادر میں بزاں ہمیں گپا گوشگا ہیں کہ اگاں چائنا کو ایک طاقت یا باندا بیتے دا بنندی اور سجو ریجن کنٹرول کرنا، ایوکا گوادر وہ نبی۔ نو جے منتوار شما، شما کہ آہتے میں دیوان مشورہ شرف دا تو اشی بو۔ اچھا، تئی باز باز منتوار، تو مارا شرف بخشت و مارا موہ دات کہ ما وتی گپا بجنیں۔ منتوار واجہ، تئی سک باز منتوار۔ سلامت بات واجہ۔ ہر وہدا۔ جی مڑادار چاروکا، شما اشکنگا اتت واجہ حسین واڈیلا صاحب کہ ہبر کنگا۔ گوں ہمے دانکا ما وتی دیوان آسر کناں کہ بلوچ سرا مسئلہ کہ اہتا، انی بلوچ سرا اہتا، یک پارٹی سرا نیاتا، یک نسلی سرا نیاتا، یک علاقہ سرا نیاتا، یا کہ نہ یک مذہبی جماعت سرا نیاتا، اوور آل بلوچ سرا کہ مسئلہ اہتا، گڑا بایدیں بلوچ، بلوچ بہ بیت و بلوچ مسئلہ بجیڑیت، یک پارٹی مہ بی، یک مذہبی جماعتی مہ بی، یک علاقائی مردمے مہ بی۔ گوں ہمے دانکا مئے دیوان وہد و پاس آسر بیت، دیمے مراگشا زندمان و وش بات۔